اے دو روچی دیوانے بیتا، ایشی توکا چہ کراچی، چہ کوئٹہ، چہ تربت و چہ ایران ءَ مختلفیں واجہ و عزیزاں کہ آ کہ استیں زبان زانتاں و لبزانکار آیاں بہر زرتا۔ باید ما سید ءِ کاراں ہمودا کہ سید ءَ پٹینتگاں، آیاں ما دیمترا ببریں۔ و باید ما سید ءِ یاتگیری ءَ کہ استیں روایتی انداز ءَ مکنیں۔ ما سید ءِ کاراناں بپولیں، ما سید ءِ شخصیت ءَ بچاریں۔ اے نسل ءَ، مئے عمر ءِ مردماں و شاعر و ادیباں وتی خدمات داتگ، انی ورناآنی موقع۔ اور جب تک ورنا دیما نیایاں، من سمجھاں کہ مئے بلوچی زبان ءِ توکا اے میلان و اے رجحانات تبدیل نہ باں۔ من ناصر رحیم سہرابی، آر سی ڈی کونسل ءَ چہ منی سیادی ایں و منی وشباتی ایں کہ مارا موہ رستا کہ ما گوں سید ہاشمی اکیڈمی ہمراہی ءَ سید ظہور شاہ ہاشمی ءِ کہ بلوچی زبان ءِ نمیرانیں یک کارستے، آئی ءَ وتی درائیں عمر، وتی درائیں زند، وتی درائیں ہستی بلوچی زبان ءِ و بلوچی ادب ءِ دیمروی ءِ واستہ قربان کتا۔ مرچی آئی ءِ صدمی بیتن روچ ءِ اے کہ جشن بیتا دو روچ ءِ، 21 تاریخ ءَ و 22 تاریخ ءَ ما ایشی ءَ ہواریں و ایشی ءَ برجمینگ ءَ مارا موہ رستا۔ اے دو روچی دیوانے بیتا، ایشی توکا چہ کراچی، چہ کوئٹہ، چہ تربت و چہ ایران ءَ مختلفیں واجہ و عزیزاں کہ آ کہ استیں زبان زانتاں و لبزانکار آیاں بہر زرتا۔ ایشی تہا کہ استیں تھیٹر ہم بیتا، سید ءِ زند ءِ سرا ڈاکومنٹری ہم پیش کنگ بیتگاں۔ اور ایشی مرچیگیں بہر ءِ توکا کہ استیں نودربرانی یک دیوانے بیتا۔ ہما نودربر کہ آ کہ استیں گوادر ءِ مختلفیں اسکولاں چہ تعلق داشتگ ءَ، آہانی یک دیوانے بیتا اور آیاں سید ہاشمی ءِ زند ءِ بابت ءَ، آئی ءِ کارانی بابت ءَ نبشتانک و گشتانک پیش کتا اور سید ءِ شعر و پربند کہ استیں گوں وشگٹی ءَ پیش کتگاں۔ تو من سمجھاں اے ہم یک ضروری دیوانے بیتا و مرچیگیں بیگاہ ءَ کہ استیں مشاعرہ بیتا سید ہاشمی ءِ یاتا اور انی یک موسیقی ءِ دیوانے بیگیں ساز و زیملی کہ آئی توکا گشندہ سید ہاشمی ءِ پربنداں پیش کنگا۔ اے درائیں تقریبات بنت و رواں۔ سید ءَ 100 سال آئی ءِ پیدائش ءَ پورا بیتا اور آئی ءِ وفاتی ءَ ہم بڈے سال گوستا۔ نی باید ما چہ وتا اے سوال بکنیں کہ ہما درائیں کار کہ سید ءَ نا باز مشکلیں حالتانی توکا، بیماری ءِ حالت ءَ پہ بلوچی زبان ءَ پہ بلوچی ادب ءَ کتگاں، آہانی توکا یا آہانی دیما برگ ءِ واسطہ ما بلوچی زبان ءِ شاعر و ادیب و بلوچی زبان ءِ ادارہ، ادبی ادارہ، ثقافتی ادارہ، ما چنچو آہانی توکا گیشی آرتا۔ دنیگہ تک ما چہ سید ءِ تعریف و ساڑا ءَ نہ گیشیں۔ مئے سجیں خدمات ہمیش انت کہ ما سید ءَ ساڑا کنیں، تعریف کنیں، اور لیکن چد و دیمتر ما چی کنگ ءَ ایں؟ مئے شاعر، مئے ادیب، مئے ادبی ادارہ، مئے ثقافتی ادارہ، باید ما کمو دیمترا بکنزیں۔ باید ما سید ءِ کاراں ہمودا کہ سید ءَ پٹینتگاں، آیاں ما دیمترا ببریں۔ و باید ما سید ءِ یاتگیری ءَ کہ استیں روایتی انداز ءَ مکنیں۔ ما سید ءِ کاراناں بپولیں، ما سید ءِ شخصیت ءَ بچاریں، ما ہما حالت ءَ بچاریں کہ آیاں سید مختلفیں تخلیقات کنگ ءَ پرماتا۔ تو اے ردا کہ استیں من سمجھاں مارا، مئے سرا ذمہ واری باز ءَ، مئے مین کہ مئے راج۔ اور دومی مئے ورنا، ما گوں ورنایاں دزبندی کناں کہ آ ہم دیما بیایاں، آ سید ءَ بلوچی زبان ءَ در بجناں، بچارنت اور آئی توکا کار بکناں۔ پرچا کہ مئے عمر ءِ نسل ءَ، مئے عمر ءِ مردماں و شاعر و ادیباں وتی خدمات داتگ، انی ورناآنی موقع۔ اور جب تک ورنا دیما نیایاں، من سمجھاں کہ مئے بلوچی زبان ءِ توکا اے میلان و اے رجحانات تبدیل نہ باں۔ تو من سمجھاں کہ استیں مرچی مئے ذمہ واری ایں کہ ما اے سید ءِ 100 سالہ جشن ءِ تقریبات ءَ گوں اے پیغام ءَ، گوں اے سوال ءَ یا گوں اے عزم ءَ کہ استیں بکٹینیں کہ ما سید ءِ کرتگیں کاراں دیمترا بریں۔ اور خاص گوادر شہر ءِ توکا سید ءِ یک میوزیمے المی ایں من سمجھاں۔ ایشی واسطہ کہ استیں مئے ایم پی اے صاحب، مئے شہرداری و بلدیہ اور مئے سیاسی تنظیم و سماجی ادارہ بایدیں برندنت و بجیڑاں کہ سید ءِ ہما لوگ کہ آ مرچی پرشتہ، آئی ءَ کہ استیں بایدیں ما سید ءِ میوزیم ءِ صورت ءَ بٹاہینیں اور سید ءِ فیملی ءَ کہ استیں سید ءِ شہر ءِ توکا یک انچیں جاگہے ہم بدیں کہ آ گوادر ءَ وتی دائمی ہنکین گوشت بکناں۔ منت۔